بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچستان رنگ نا پروگرام تلار گال اٹ نم تون ساڑی عبدالرازق ابابکی۔ براہوئی زبان نا ہرا ٹائم نوشت نا ہیت مریک تو کل آن مست ہرا بھلا پن ننا مونا بریک او مکتبہ درخانی نا ءِ۔ مکتبہ درخانی نا بارو اٹ کئی رائےک، کئی سلاک اریر۔ ہرا ٹائم اسہ بھلو کہل اسے آ، بھلو کچ اسیٹ کاریم مریک تو ولدا سوج آک چست مریرہ، ہیت و گپ مریک، شرہ غاک مریرہ۔ دا مکتبہ درخانی نا نن پاننگ کینہ کہ اونا شرف مندی ءِ کہ او اسہ ہندنو بھلو کہل اسے آ کاریم کرینے، اونا پڑ آن ہندن بھاز کاریم مسنے کہ او براہوئی نوشت نا، براہوئی زبان نا بارہ اٹ ہرا ٹائم ہیت مریک تو مکتبہ درخانی نا پن ءِ کس گوجالنگ کپک، اودے کس گیرام کننگ کپک۔ براہوئی زبان نا ہرا ٹائم نوشت نا تاریخ نا ہیت ءِ کینہ، اسہ ہندنو زبان اس ہرانا بارو اٹ پاننگک کہ او بھاز زیادہ متکنو زبان اسے۔ دا ڈیہہ ئنا کل آن متکن انگا زبان ءِ، ولے ہرا ٹائم نن اونا نوشت نا ہیت ءِ کینہ تو کل آن مست ہرا تحریک اسے نا وڑ نوشت اٹ نا، نوشت آتے مون آ ہتنگ نا سوب جوڑ مریک یا سیبو جوڑ مریک، او مکتبہ درخانی ءِ۔ مکتبہ درخانی نا بارہ ٹی اسٹ تو دادے کہ اونا بارہ ٹی سوچ چست کننگک کہ ہرا تحریک یا ہرا کاریم بیرہ مذہب نا بنیاد آ مرے یا اسہ مشنری سے نا برخلاف بش مرے اور کاریم کے، اور اوٹی صرف مذہبی جذبات آتے، مذہبی جوزہ غاتے بھاز زیادہ بڑز کننگے اور ولدا کہ ارے اونا نوشت آتے ٹی ہمو ادبیت نا بارہ اٹ کئی وڑ آتے ٹی سوج آک چست کننگرہ، ولے ایلو کنڈ آ دا ہیت آن کس اس نظر کس اس نمن مننگ کپک کہ مکتبہ درخانی ہمو ادارہ ءِ ہراڑان ڈاکٹر عبدالرحمن براہوئی نا دعویٰ نا رد اٹ 1000 کتاب مونا بسر۔ دا اسہ بھاز بھلو ہیت اسے۔ اور ہمو دور اٹ کہ براہوئی زبان اٹی باقاعدہ نوشت نا بنا ہچ مف، اور ہمو دور اٹ کہ براہوئی زبان اٹ اسٹ ءُ پریس اس، براہوئی زبان نا پاروک آتا ڈیہہ اٹ بیرہ اسٹ ءُ پریس اس مرے، اور او ہم اوفتا جند ئنا کاریم it buff, بلکن او ہم اوفتا دوٹی مرے ہرافک داڑے زور اٹ حکمرانی کریرہ، قوضہ نا حکمرانی کریسر، ہموفتا دوٹی ئس۔ ہرا مکتبہ درخانی ہرا ولدا کاریم تے کرے، اوفتا شینکاری کن اودے ڈیہہ آن پیشن ہنوئی تمانے، اونا کارندہ غاتے اوڑان پیشن ہنوئی تمانے۔ دا اسہ بھلو تحریک اسے۔ دا مذہبی تحریک ہم پاننگ کیس تے، اور بھاز آک دادے ادبی تحریک ہم پارہ، اور مطلب دادے نن سماجی تحریک اس ہم پانہ۔ دیر صحیح ءِ، دیر غلط ءِ، دانا فیصلہ ءِ بھاز زیادہ پٹ و پول آن پد نن کننگ کینہ کہ دادے نن انت پاننگ کینہ۔ البتہ مکتبہ درخانی اسہ ہندنو انیشیٹو اسے، ہندنو بنائی گام اسے، ہرا براہوئی زبان ءِ نوشت نا دروشم تننگ نا سوب جوڑ مس۔ نن ہرنہ کہ براہوئی زبان آ ہرا کاریمک مسر، بھاز ہیت آک مننگ کیکک، اسٹ ارٹمیکو پروگرام it repeat ہم مریر، ولے اوتا ضرورت اس مریکک، اوتا گرج اس مریک تو کنے پاروئی تمک کہ اگہ کس اس دا پائے کہ داٹ ریپیٹیشن ارے، کوشش کیوہ کہ اسہ پروگرام it ہمو ارا گڑا ریپیٹ مفس، لیکن کنے وخت اس وضاحت کے پدی ہنوئی تمک۔ مطلب، اگہ نن پان کہ براہوئی زبان نا بنا، نوشت نا بنا، ای ہمے مسہ کتاب نا پن ءِ دا وجہ غان ہلپرہ کہ اوفتا نن تو داسکان ہچو شاہدی اس افک۔ نن ڈاکٹر عبدالرحمن صاحب نن کہ قابل قدر ءِ، بھاز بھلو محقق اسے، ولے صرف اونا زبانی نن بنگنن تو ای کم از کم پٹ و پول نا پڑا اوفتے نوشت نا بنا پاننگ کپرہ یا نوشت نا شاہدی پاننگ کپرہ۔ نن تو اسہ کتاب اس ارے تحفۃ العجائب، او ضرور ارے، لیکن دا ہیت یات سلے کہ دا کتاب ءِ مسودہ غان، تحریری مسودہ غان کتابی مسودہ اٹ بدل کننگ نا ہرا انیشیٹو ءِ ہلک، ہرا گام ءِ ہرفے، او مکتبہ درخانی ئس۔ مکتبہ درخانی نا بارہ ٹی ننے افسوس مریک ولدا کہ دانا بارہ ٹی گڑاس غلط استدلال ہم پیش کننگانے، دافتا ہم وضاحت ضروری ءِ۔ مکتبہ درخانی یقیناً اسہ ہندنو جماعت اس یا ہندنو اسہ پڑک اس، ہندنو گروہ اس ئس، ہرا است خواہی تخاکہ کہ مخلوق ہم ننے آنبار مرے۔ او اسلام تو گنڈوکو بندغ اسر، اسلام آن خڑکو بندغ اسر، تو اوفتا است خواہی دا اسکہ کہ ایلو مخلوق ہم ننے آنبار مرے۔ تو اوتا نوشتہ تیٹی دا ہیت زیات زور اٹ خننگک کہ کل ءِ اوفک ہندا سبخ ایترہ کہ نم ننے آنبار مبو، اسلام نا کسر ءِ ہربو۔ تو دا است خواہی ءِ تا بھاز جاگہ ہندن مسنے۔ اسہ نوشت اس کنا مون آن گدرینگا، ای نوشتوک نا پن ءِ دا وجہ غان ہرفپرہ، ہلپرہ کہ چلو وجہ ءِ تین پاپرہ، نوشتوک نا ای پن ءِ ہلپرہ۔ نوشتوک نا پن ءِ ہلپرہ، ولے دا او مولانا فاضل نا بارہ ٹی ہندن او غلط ءُ دلیل اس مونی اتنگانے کہ او تغ اٹ خنانے اور ولا بھاز ہندنو ہیت کننگانے کہ ای کیمرہ نا مون شاید پاننگ کپر تا کہ او ولا بے پچ مسنے اور ولا اودے ہمو ٹائم اسکا پچ ملتنے تانکہ اودے داڑان، اوڑان قول غیبی وڑ اٹ ہلنگتنے کہ نی کہ ارے مکتبہ درخانی آ کاریم کیسہ۔ دا غلط استدلال اسے۔ کنا نظریہ نا مطابق، کنا سوچ ئنا مطابق ذہن ہرا گڑاتے قبول کپک، شرعی وڑ اٹ ہم کنے لگپک کہ دا صحیح استدلال اس مرے۔ میڑوئی ننے کہ ارے، پروفیسر نادر قمبرانی صاحب نا اسہ آرٹیکل اسے آن دا شاہدی ملک۔ او دا گڑا کہ کتنے دا نوشت ءِ کنے ہرا وڑ لگک کہ او تینا کتاب اٹی شاعری نا کتاب نا ہراٹائم مقدمہ انتے ابتدائیہ ءِ لکھک تو ہندن اونا نوشت آن ہندن لگک کہ مکتبہ درخانی ہرا وڑ جوڑ مسنے۔ اونا، او تینا والد صاحب نا ہرا وڑ ذکر ءِ کیک کہ او ہرا وڑ مولانا پیر ابوالخیر صاحب تو ملاقات کیناکہ تو ہمو پن تیٹ اسہ پن اس ملا محمد فاضل نا مرے۔ تو ننے دا لگک کہ پیر ابوالخیر نا دینی مرتبہ اور اونا کاریم یقیناً دین نا پڑ آ بھاز است خواہی تخوکو کاریم کرینے۔ تو دا کل عالمک ہراڑے مچ مسرہ تو مننگ کیک کہ حالانکہ او پروفیسر نادر قمبرانی نا نوشت اٹ دا ہم ارے کہ او پاریکہ تا کہ ہر کس نما تینا علاقہ غاتے ٹی ہنبو، مدرسہ ملبو اور مخلوق کہ اسلام اور اسلام نا اصل ءِ پہہ کننگ نا کوشش کبو۔ مخلوق تو مسلمان اس، لیکن اوفتے اسلام نا اصل مقصد اور اسلام نا اصل زندگی ءِ پہہ کبو۔ دا گڑا، دا نوشت آن دا اشارہ ملک کہ مولانا فاضل صاحب ہنداکا بنگنے تو ولدا تینا شار آ ہنانے، تینا خلق آ ہنانے، ہرا خلق اونا کرے، خلق درخانی ہرا اوفتا بن پیرہ غاتا پن آ مسنے خلق ڈاڈر ٹی۔ تو ولدا اوڑے ہنا اور ہندا ہرا مشورہ آک مسنو، ہرا سلابت آک مسنو، اوفتا رد it the مدرسہ ءِ بنا کروئے۔ اسہ دا صحیح ءُ استدلال اس مننگ کیک، انتئے کہ ہرا بزرگ انگا بندغاک مریر، ہرا مذہب تو گنڈوک انگا بندغاک مریر، اوفتے تو ہندنو انت قصہ گنڈنگ پر ہرافتے ذہن قبول کپک۔ تو مولانا فاضل صاحب ہراٹائم دا نن پروفیسر نادر قمبرانی صاحب نا آرٹیکل نا سیبو ءِ ہلسا ای دا پاننگ ٹی it کہ ہراٹائم او دا مجلس آتیٹ بھاز تول بش کرے، تول بش کرے تو ولدا اودے دا خیال بس کہ نن تینا خلق درخانی ٹی اسہ انتئے مکتبہ، انت اس مدرسہ اس جوڑ کین۔ اولیکو دا گڑا بھاز زیادہ غور اٹ بننگ نا ءِ کہ اولیکو ہراٹائم مکتبہ درخانی جوڑ مس تو مدرسہ درخانی جوڑ مس، اور دا دور 1880 نا ءِ۔ دا مدرسہ نا بنیاد تخنگا اور مسہ سال ٹی، ہمو وخت مسہ سال ٹی اسہ ہندنو ماحول اس جوڑ مس، اسہ ہندنو چاگڑد اس جوڑ مس کہ اوفک دا مدرسہ تو گنڈوک طالب آک بھلو اسٹوری سے دنکہ عبدالحیات منصور صاحب تینا کمنٹ it پاریسس کہ مکتبہ درخانی اسہ بھاز بھلو واسٹ ءُ سبجیکٹ اسے، اوڑا بھاز ہیت کننگ گنجائش ارے۔ ای ہم ہندا پاوہ کہ دا نشست اٹ نن اگر ہر ہر ٹک آتے کان تو بھاز مرغن مریک، مڑوئی ہمو سنگت آک، ہمو باسک آک ہرا اسٹ اسٹ آ اوار خڑک برسا کریر، طالب علمی کریر، یا پین جاگہ سے آن خواناسر ولدا بسر داڑے اختتام کریر، دستار بندی مسر، تو مسہ سال آن پد اسہ بدلی اس بس۔ اور دا ہم پاننگک کہ مکتبہ درخانی صرف ڈاڈر اٹ متنے، مدرسہ درخانی صرف ڈاڈر اٹ متنے، دا کوئٹہ، شال اٹ ہم مسنے، کیچی بیگ نا ہندا یا داسہ نن پاننگ کینہ تے، اے ٹائما کیچی بیگ بھلن اسکہ، اونا حدود آک بھلن اسر۔ داسہ اگر ہمو پاننگے تو بڑو کمالو تا دا پار اٹ ہرا علاقہ غاکو داڑے کرے اسہ مدرسہ سے نا نشانی کریر اور پاننگک کہ دا مدرسہ مولانا فاضل صاحب نا مسنے، دنکہ بلوچ آک ہمپ بٹ کیرہ، انت it Salt it کرے، کچھی آ کارہ اور تیرمہ ٹی واپس کوئٹہ غا بسرہ۔ تو دا ہمونا مننگ کیک کہ سیلٹ it the مدرسہ ڈاڈر اٹ مسنے اور تیرمہ ٹی ولدا کوئٹہ اٹ مسنے، دا ہندا وڑ تینا کاریم تے کرسا ہنانے۔ ولدا ہرا ٹائم دا مکتبہ نا دروشم ءِ دوئی کرے، ہرا ٹائم the time نن دا پاننگ کینہ کہ ہرا اوٹی ایکٹیو انگا بندغ ئس مولانا نبو جان صاحب اسکہ، تو ہرا مولانا فاضل صاحب چونکہ اونا سربراہ اسکہ، تو مولانا نبو جان ہرا ٹائم بس او لگک، اشارہ غاک ہندن لگرہ کہ اونا دا ذہن اس کہ گڑاک شینک مریر۔ انتئے دا اسہ پین داڑے ولدا انت اس ارے، تاریخی غلطی اس چنکو ارے کہ کل ءِ لگک کہ تحفۃ العجائب 1905 it Schank مسنے، چھاپ مسنے، مارکیٹ مسنے، دن افک۔ دا کتاب 1886 it Schank مسنے، ہرا اونا انت تروکے ٹائٹل آ، ہرا اولیکو پنہ غاتے تاریخ تروکے ہجری سال اٹ، اونا حوالہ اٹ ہُرن تو دا 1905 غلط ءُ تاریخ اس مریک۔ تو نن دا پاننگ کینہ کہ ہرا ٹائم 1883 ٹی ملا نبو جان صاحب بریکک اور او ایکٹیو مریک، تو داڑان کہ ارے مدرسہ۔